سلام فتوات حوات للوم أنت خاء مورزان ميراكل زر استا عاوش عند شعات تنسسان شوعات تنستسرحت حدا لقول كاب شوعات تدك نقوس نعو تخونو نقست زمرت قلو كيد كن رئينا لذا فيديو لايك نشانلنا سابسكرايب بموال نجمرا فيلمنا قد جمر كلا لقول سيفير استبهاله حد ود نقوس نلاله سيفير فرسو سل زبرققت نخرقاق ايفتن مو إذا فرس مخنياتو بزي فلت نقر برقيقا ولا كوا تربشتو عمد الرشتا زقابر قيرو يرقاق امو بدحريقو اتانا إذا ختما نقست زخونة تديو بممسا عبزوان قرميون مرعاس اللز أخلا مسحان تقوال نقوس نخمرعوت نقرو سيفير قن عبيت منقست زعابي اقوالات حنقواتيين سراحة يخيلاني لس اللز حاسب انا نسخز مرز كل يقوال نقوس يكون كن زمرعو بعلى يزمرز يبلامو بز حساب كلتيوم كسامامو سل زي كالو نافرسو ديو ندا غالبه حديقو يخد سيفير فرسو ندا غالبه كاوز بيت منغست رحيقو يخدمو دحرنو يغعزو اتا فرس حزون كتربوشو سل زجمرات مقصار كبيداتو امريتو دقاتو تخد شعو ويليام كاليما مارس سلازي ولو فرسو زودو قطو كورچا تشكيمو نافت فرسو زخدتو لا انفس غعزو يجمرمو او قدميو حدا بيت خريستيان يرئي بزغر ملكعو ابت تقا بيت خريستيان حدا زنفر سبعي زنبرك خون كلو شعولو السابير نافتم تاكيوم تنور سبات كخد كلو ازو ويليام استبهال نايز بيت خريستيان قشي بزوم حزبي كم تامرنيا كم زرأي ردا بدحريقو ويليام وريدو نلول سابير انتاي كجبر كم زمصخ حتى خلو سابير فرست افياتو يدل كم زلو يحبرلو مو اوزي سمع ويليام دما ابزو وان نسخه ادمقان مرعس لز اخله فرس يكون كاخت دل زلكاس مرعتي خاخت دل زلكا يبلو سيفير كساولو ما انت زي تمرعوه قلبي مارخني بفقات سنفن قال ايرخوكون ييلو يزامن ويليام دما ناوشت اتيو حروج حيزو لي مصمو بزن حروج ازي ان شوعات قጭ انت بليعخا نعاخت خون قطام قوالن استي تخركب يخايولمو اوتي سمع سابير بز نجر تشاقيلو ازي تبله نزلخا حق ديو بموال اتريلو حتى خلو ويليام ازي ناتو صحف تخم زخونن اب قرو اوانات مصامد كم زركبن بمنغار ارغيو اذا ادغي نابتان اخاس تفطرت قوالن استي تكوسدك ايولو لول سابير ويليام بسماين دابر رسل زرأيو كل نسوز زارو زلو زأمنك خون كلو حج دما نابتا أدق ديو قعزو يجمر مو دحرنشتي قعزو نتزت أفرسو يرخبو شعو سافير ازو يتحقسو كابتا أدق بموراد داوغو نابت فرسي خدمو اقات ام خوينو ابت خواب زنبرت ليساس تبالة تحمل تتقرص قوال نسافير مسرعيتو فرسي يتحزل لي كلا كاب فرسي رحق تبلو سيفير دما ازي فرسناتو مخانو بمحبار نود نقوس كتتالي لسلز فتنك قاصعك ايه يبلامو ليسا ازي فرسناتو سلزي مسلا زرو نعقا نتفرس عيناقت كرتبل ازي زر ازلو سيفير بقللو نزي فرسو كخسرو سلزي دلي فدري قناة أدقو سريو ازي فرس قرناتو ايو بمالك خلق لا يفتنمو ليسا اي سمع كاني لا بحايلك توصلو لو كتبل نعا ادفي اوديقو نافرسو ديو دا قالبك خد يجمر بزوح قي كدقن اتفرس حجو انت قراقيرو يودو امو شعو ليسا إلا كادو ازي فرس ناي كاي كونن كذكرة كاي كألن اوديقو كاكو كتولو خلا سابير انت ايو خوينو بموال بلوغا محيزو كرقاقو يفتن عمد الرشتا سافير نابلي ساي ملسمو إذا كل حرشاناتا خمس خونن أو كتما خيدا نزوين داشت كنت محادر مسفلت كمل كعب توسخي بسرحان بسعران تقريمو إذا قال لعلى كلنا تنبيت من قصة زعابي دك نقوسيا بموالك حاسبي جمرمو عمد الرشتا سافير أو يوتون مجمري أوان لبو تسنفو قال سر لزرخبه أزوي تحقيسو مساين عنا يبلا نساقن أوزي اتنبر زدلي نوال حدي كيد انتو بلمو اتبو زحات دك نقوس مني اولو سابير نزا قوال مسرعيا قوال دخ ايا حرك تبلن ايا الوالا قوات نبرا حتو قد قبولو بزي مخالا أزوي قرم أبزقوان سابير وتادراتنا وأمي مسوخم زلو يستفهلمو بحيلة قديدو حيزواك حبا أخلو ليسا كاوت تادرات اندهاد مسل زرعيتو حق انيا ليواي مسلا يتحققن اتهم وتادراتنا وزي مسيوم زلو والا قوان سابير دليو من تخونو يخونن بار لول سابير كابيت منغست خابز تفقنو وحوان تلز قبرا نابيت منغست حيزو منخم اللسو ايوم مسيوم نيروم سابير بزي ملكعون اللي سحيزوات حاوي املت ألمو بدحريقو نزا عدل تتاكيمو مسامك الراب بمفتار نخس عماك فتن كلو ليسا ازي حريقا دفئات ودقو
ካብኡ ሊሳ ዝኣከወቶ መሕመል ተኣኪባ ናብ ዕዳጋ ክትከድ ትጅምር እሞ ሳቪር ንዕደይቢ ናብ ዕዳጋ ሒዘካ ክኸድ ክብላ ከሎ ንሳ ግን ክትኣምኖ ስለዘይከኣለት ብእግሪ እየ ዝኸድ ኢላ ተዓብዩ እሞ ሽዑ ሳቪር ኣዝዩ ሓሪቑ ሓቲብዋ ክኸድ ከሎ ሊሳ ብእግራ ናብ ገዝኣ ዳኸደት ነሪኣ ኣብ መጠረሽታ ሊሳ ናብ ገዝኣ ክትበፅሕ ከላ ኣብዛ ንእሽተይ ጎጆ በይና ትነብር ጓል ድኻ ምዃና ንዕዘብ ልዑል ሳቪር ድማ ካብኣ ምስ ተፈለየ ብዛዕባ ምሕሳብ ከቋርፅ ስለዘይከኣለ ደድሕሪኣ እንዳተኸታተላ ፀኒሑ ኣብ መጠረሽታ ናብ ገዝኣ ይመፅእ እሞ ሊሳ ምስ ረኣየቶ ኣዝያ ሓሪቓ ናይ ገዝኣ ማዕፆ ዳዓፀወቶ ንሪኣ ሽዑ ሳቪር ኣብ መንደቕ ተሓቢኡ ክከታተላ ይጅምር እሞ ሊሳ ኣሽሉኻ ሪኣ ዝኸደ መሲልዋ ክትከፍቶ ከላ ሕጂ እውን ኣብቲ ከባቢ ፀኒሑ ከኣቱ ይፍትን ንሳ ከዓ ክተእትዎ ስለ ዘይደለየት ሕጂ እውን ደጊማ ማዕፆኣ ተዓፅዎ እሞ ሳቪር ንልባ ስኒፉ ናይ ሓላሉ ክገብራ ከም ዘለዎ ወሲኑ ዋላ እኳ ካብዚ ከባቢ ርሒቑ ክከይድ ተዘይመረፀ ንሕጂ ግን ክርብሻ ስለ ዘይደለየ ኣብቲ ከባቢ ክንቀሳቐስ ይጅምር እሞ ሃንደበት ኣብቲ ከባቢ ዝነበረ ሓዲ ቤተ ክርስቲያን ምስ ረኣየ እቲ ዊልያም ዝነገሮ 7 ቅጫ እንተበሊዕኻ ግጣምካ ክትረክብ ኢኻ ዝበሎ ዘኪሩ ነቲ ሕሩጭ ሒዙ እንዳጎየ ናብ ሊሳ ብምኻድ በዘን ሕሩጭ ጌርኪ 7 ቅጫ ሰንክትለይ 7 ቅጫ እንተሰንኪትክለይ ድሕሪ ሕጂ ይርብሸኪ ካብዚ ከባቢ ርሒቐ ክኸይድ እየ ይብላ እሞ ሊሳ እንዳተኸታተለ ሸጊርዋ ስለ ዘሎ ተኸደለይ ብምባል በዚ ሓሳብ ተሰማሚዓ ነቲ ሕሩጭ ትቕበሎ ድሕሪ ዒደት ጸኒሒት ሊሳ ሰንኪታ ወዲኣ ንሳቪር ክትሪኦ ከላ ኣብ ደገ ኣፍየት ገዝኣ ደቂሱ ይጸንሓ እሞ እቲ ዝሰንከተቶ ቅጫ ምስ ሃበቶ ሳቪር እተን ቅጫ 6 ምዃነን ይፈልጥ ሽዑ ሳቪር 7 እየ ኮይለኪ ብኸመይ 6 ትስንክተለይ ብምባል ይሓታ እሞ ሊሳ እቲ ሕሩጭ ካብዚ ንላዕሊ ክኸውን ስለ ዘይኽእል 6 ከም ዝሰንከተትሉ ብምንጋር በቲ ዝኣተኻለይ ቃል መሰረት ኪድ ክትብሎ ከላ ንሱ ግን 7 ተዘይሰንኪትክለይ ኣይከድን ብምባል ክቋየቑ ይጅምሩ ኣብዚ እዋን ሊሳ ኣዝያ ሓሪቓ ነቲ ማዕፆ ደፊኣ ተዓፅዎ እሞ ነቲ ማዕፆ ምስ ዓፅወቶ ዝኾነ ፍልይ ዝበለ ድምፂ ስለ ዝሰምዐት ቀልጢፋ ወፂኣ ክትርኢ ከላ ንሳቪር ኣብ መሬት ወዲቑ ትሪኦ ሽዑ ሊሳ ሳቪር ዝሞተ መሲልዋ ቀልጢፋ ናብኡ ብምኻድ ገፁ እንዳደራረዘት ክትንቕንቆ ትፍትን እሞ ሳቪር ከም ዝሞተ መሲሉ ድሕር ምጽናሕ ኣብ መንጎ ሓንቲ ዓይኖም ቂሑ ኣነ ዝትስእ 7 ቅጫ ተሰንኪትክለ እየ ይብላ እሞ ሊሳ እዚ ክትገብረሉ ስለ ዘይትኽእል ተሲእኻ ዘይትኸደለይ ተኾይንካ ብሂወት እንዳህለኻ እየ ዘቕብረካ ብምባል ዳጉየት ናብ ጎረባብታ ትኸድ እሞ ናብ ገዛይ ዝመፀ ጋሻ ወዲቑ ስለ ዝሞተኒ በጃኹ መቃወሩኒ ብምባል ትፅውዖም ወየ ጎረባብታ ድማ ሓቂ መሲልዎም ዳጎዩ ይመፁ እሞ ሊሳ ዝሞተ ንኽተምስል ነፃላ ክትሽፍኖ ከላ ሓደ ወዲ ናይ ኢዱ ካቲም ስለ ዝረኣያ ነታ ካቲም ክሰርቆ ይፍትን ኣብዚ እዋን እዚ ዝረኣዩ ጎረባብቲ እታ ካቲም ኣዝያ ክብርቲ ምዃና ተረዲኦም እዚ ወዲ ካብ ቤተ መንግስቲ ዝመፀ ክኸውን ኣለዎ ይብሉ እሞ ሽዑ ሊሳ ኣብ መጀመርያ ክፋለጡ ከለዉ ሳቪር ወዲ ንጉስ ምዃኑ ነጊርዋ ስለ ዝነበረ እዚ ኩሉ ዝዛረባ ዘሎ ሓቂ ክኸውን ስለ ዝኽእል ንኩሎም ጎረባብቲ ኪዱ ሌላ ተባርሮም ብድሕሪኡ ሊሳ ንሳቪር ተቐልዖ እሞ ቀልጢፍካ ኸይድ እዞም ጎረባብቲ ተመሊሶም እንተመፂኦም ምስ ሂወትካ ክቐብሩኻ እዮም ብምባል ክተፈራርሖ ከላ ሳቪር ግን ሕጂ እውን ኣበየላ እታ 7 ቅጫ ብምባል ይሓታ እሞ ኣብዚ እዋን ካሊእ ዘረባ ከይተዛረቡ እቶም ጎረባብቲ ስለ ዝመፁ ብሓይሊ ተሸኪሞም ንኽቐብርዎ ሒዞሞ ይኸዱ እዞም ናይዚ ከባቢ ነበርቲ ንሳቪር ንኽቐብርዎ ዝኸዱ ዘለዉ ንወታደር ኣዝዮም ስለ ዝፈርሑ ክኸውን ከሎ ልዑል ሳቪር ኣብዚ ከባቢ ምህላው እንተተፈሊጡ ወታደራት ናባና ክመፁ እዮም ኢሎም ስለ ዝፈርሑ እዩ ሕጂ እውን ሊሳ ደድሕሪኡ እንዳተሓብአት ንኽትዕልሎ ትፍትን ኣላ ሊሳ ሰባት ንኸይርእይዋ ተጠንቂቓ በጅኻ ከይቀበሩኻ ተሲእኻ ኺድ እንዳበለት ክትምሕፀኖ ከላ ሳቪር ሕጂ እውን እታ 7 ቅጫ ምፅለይ ይብላ እሞ ኣብዚ እዋን እቶም ናይዚ ከባቢ ነበርቲ ብምምፃእ ተሸኪሞም ናብቲ ዘዳለውዎ ጉድጓድ ይወስድዎ ኣብ መጠረሽታ እቶም ነበርቲ ንሳቪር ሒዞሞ ምስ ከዱ ሊሳ ናብ ገዝኣ ትኸድ እሞ ነተን 6 ሂዋቶ ዝነበረት ቅጫ እንዳረኣየት ንምንታይ እዩ ነዚአን ተቐቢሉ ንዘይምኸደ እንዳበለት ክስጣዓስ ትጅምር ንምሸቱ ሊሳ ደቂሳ እንዳሃለወት ሃንደበት ሓደ ድምፂ ሽሟ እንዳፀዋዐ ትስኣ እሞ ተሲኣ ክትርኢ ከላ እቲ ዝፅዋዓት ዝነበረ ድምፂ ናይ ሓንቲ ጠንቋሊት ክኸውን ከሎ እዛ ጠንቋሊት ብሰንኪ ናይ ክጌጋ ሓደ ልዑል ምስ ሂወቱ ተቐቢሮሎ ትብላ ኣብዚ እዋን ሊሳ ኣነ እኮ ዋላ ሓደ በደል ይፈፀምኩን ትብላ እሞ እታ ጠንቋሊት እቲ ልዑል እኮ የፍቅረክ እዩ ነይሩ ክትብላ ከላ ሊሳ ካብ ጌጋኣ ንኽትቀረም እንታይ ክትገብር ከም ዘለዋ ተሓታ ሽዑታ ጠንቋሊት ደድሕረይ ናብቲ ጫካ ኸይድ እሞ ኣብቲ ጫካ ኣሕዋተይ ስለ ዘለዋ ዋላ ሓንቲ ዘረባ ከይትዛረቢ ኣነ ምስ ፀዋዕኺ ኢኺ ናባና ትቐርቢ ትብላ እሞ በቲ ዝነገረታ መሰረት መሪሓታ ናብቲ ጫካ ትኸድ ናብቲ ጫካ ምስ በፅሓ እታ ጠንቋሊት ኣብቲ ቦታ ተኣኪበን ናብ ዝነበራ ጠንቆልቲ ትሕወስ እሞ ንሊሳ ፀዊዓ ሓደ ነገር ክነግርኣ ይጅምራ
ኣብዚ እዋን እተን ጠንቆልቲ ብኣስማትና ተጠቂምና ንሳቤር ኣልሒናዮ ኣለና ብምባል ዘለዎም ፍሉይ ናይ መስትያት ኣስማት ተጠቂመን ሳቤር ካብቲ ተቐቢርዎ ዝነበረ ወፂኡ ኣዝዩ ስለ ዝጠመዮ ኣብ ሓንቲ ፀባብ ክፍሊ ኮይኑ ብዙሕ ምግቢ ይበልዕ ከም ዘሎ የሪኣ እሞ ሊሳ በቲ ትሪኦ ዘላ ልባ ተተንኪፉ ኣዝያ ሓዚና ክትጥምቶ ከላ እዘን ጠንቆልቲ ነዚ ልኡል ክትምርዐው እየ ትደሊ ተኮንኪ ክንሕግዘከ ንኽእል ኢና ይብላኣ ሊሳ ድማ ሕጂ ንሳቤር እንዳኣመነቶ መፅያ ክተፍቅሮ ስለ ዝጀመረት ሕራይ ትብለን እሞ ሓንቲ ጠንቋሊት ሒዛቶ ዝነበረት መጋየፅ እንዳርአየት ነዚ ልኡል ትፈትውየ ተኮንኪ ነዛ መጋየፅ ብፍቅሪ ክትስዕምያ ኣለኪ ሽዑ ልኡል ሳቤር ናብ ሓቀኛ ሰብ ተመሊሱ ክልቲኹም ክትምርዐው ትኽእሉ ኢኹም ትብላ እሞ ኣብዚ እዋን ሃንደበት ሓንቲ ጉጓ መፅያ ፍልይ ዝበለ ድምፂ ክስማዕ ስለ ዝጀመረ እተን ጠንቆልቲ ብፍርሒ ንሊሳ ንበይና ሓዲገን ኣይኸዳ እተን ጠንቆልቲ ምስ ከዳ ሊሳ ንልኡል ሳቤር ንምድሓን እንታይ ክትስዕም ከም ዘለዋ ነጊረንኣ ስለ ዝነበራ ነታ ጠንቋሊት ዘርእየታ መጋየፂ ኣልዒላ ክትስዕማ ትጅምር እሞ ብዘሕዝን መልክዑ ሊሳ ነዛ መጋየፂ ብዝተጋገየ ኣንፈት ስለ ዝሰዓመታ ሳቤር ናብ ሓወልቲ ተቐይሩ ደው ይብል ንጽባሕይቱ ሳቤር ናብ ሓወልቲ ተቐይሩ ስለ ዝተረኸበ ፈለስቲ ተሸኪመን ናብ ቤተ ክርስቲያን ይወስዶ እሞ ሓደ ፈላስ መፅኦም ማጮሎት ክገብሩሉ ከለዉ ጠንቆልቲ ከም ዝረገሞ ይርድኡ በታ ሓደ ድማ ናብዛ ከተማ ንልኡል ሳቤር ዝደልዩ ወታደራት ይመጽ እሞ ናይዛ ከተማ ህዝብን ወታደር ስለ ዝፈርሑ ዳጎይ ናብቲ ቤተ ክርስቲያን ብምእታው ዳተሓውኡ ንሪኦም እዞም ህዝቢ እዞም ወታደራት ናብዛ ከተማ መፅኦም ዘለው ብሰንኪ ሊሳ እዮም ዝኣምኑ ሊሳ ንሳቤር ሒዛቶ ናብዚ ቦታ ተዘይትመጽእ ነይራ እዞም ወታደራት ሕጂ ናባናይ ምመፁም ብምባል ንሊሳ ክጸርፍዋን ከናሽውዋን ይጅምሩ እሞ ኣብ መጨረሽታ እቶም ወታደራት መፅኦም ነቲ ቤተ ክርስቲያን ስለ ዝኸበብዎ እቶም ህዝቢ ወፅኦም እቶም ህዝቢ ነቶም ወታደራትን ፊት ንፊት ይፋጠጡ ኣብዚ እዋን ሓደ ናይቲ ቤተ መንግስቲ ሚኒስተር ናብ ሊሳ ይመጽእ እሞ እዚ ሚኒስተር ብዛዕባ ተዘጋጠመ ሚስጥር ኩሉ ስለ ዝፈልጥ ልኡል ሳቤር ከምዚ ኮይኑ ዘሎ ኣብ ጌጋ ቦታ ስለ ዝሰዓምክዮ እዩ ሕጂ ንልኡል ሳቤር ኣብ ትክክለኛ ቦታ እንተስዕምክዮ ናብ ሓቀኛ መንነቱ ክምለስ እዩ ይብላ እሞ ነቶም ወታደራትን ነቶም ህዝብን ናብ ካሊእ ኣንፈት ንክኸዱ ብምግባር ንሊሳ ናብ ሳቤር ሒዝዋ ከይዱ ሰዓምዮ ይብላ ሊሳ ድማ ካብ ናይ ቅድሚ ሕጂ ጌጋ ተማሂራ ንሳቤር ከምቲ እዚ ሚኒስተር ዝነግራ ዘሎ ኣብ ትክክለኛ ቦታ ትስዕሞ እሞ ደስ ብዝብል መልክዑ ሳቤር ካብ ተጋጢምዎ ዝነበረ ድሒኑ ይትስእ ሳቤር ተሲኡ ንሊሳ ክሪኣ ከሎ እቲ ኩሉ ዝገበረቶ እንዳዘከረ ኣዝዩ ይሓርቕ እሞ ብሰንኪኺ ኣብ መጀመርያ ምስ ሂወተይ ተቐቢረ ድሓር ድማ ከም ሓወልቲ ናብ እምኒ ቀይር ክኒ ብምባል ይቆጣዕ እሞ እታ ምሳኺ ዝነበረት ጠንቋሊት ድያ ብምባል ክሓታ ከሎ ሊሳ እታ ሰበይቲ ጠንቋሊት ዘይኮነትስ ኣብዚ ከባቢ ትነብር ዓባይ ሰበይቲ ከም ዝኾነት ትሕብረሉ ሳቤር ግን ከኣምና ስለ ዘይከኣለ ሕጂ እውን ኣብ ቅድሚ ሰባት ከዋርዳ ይጅምር እሞ እዚ ዝሰምዐት ሊሳ የቕሬታ ብምሕታት ኣዝየ ዘፍቅረካ ጌጋ ኣሪመ ንኽኽሕሰካ ዕድል ሃበኒ ክትብሎ ከላ ሳቤር ብቁጥዐ ኣነ ወዲ ንጉስ እየ ከፊል ከዛርብኒ ብምባል ብንዕቐት ክፀርፋ ይጅምር እሞ ሽዑ ሊሳ ጌጋኣ ንኽትእርም ፈቲና ክቕበላ ስለ ዘይከኣለ ኣዝያ ሓሪቓ ነቶም ወታደራት ፈሪሖም ኣብ መሬት ደቂሶም ዘለው ህዝቢ እዞም ወታደራት ዋላ ሓደ ክገብሩና ይኽእሉን ኣጆኹም ተስኡ እንዳበለት ብሕርቃን ክትላዓሎም ትፍትን እቶም ህዝቢ ግን ቅድሚ ሕጂ ብወታደራት ብዝወስሖም ስቃይ ተማሪሮም ንሊሳ ከይሓገዝዋ ይተርፉ እሞ ሽዑ ሳቤር ንወታደሩ ንሊሳ ናብ ሓደ ብዕንፀይቲ ዝተሰርሐ በርሚል ኣእቲኹም ዕፀውዋ ብምባል ንሓሙሽተ መዓልታት ዝኣክል ዝኾነ ይኹን ሰብ ሓገዝ ንኸይገብረላ ይእዝዝ ድሕሪ ፃንሒት ሳቤር ንወታደራት ንሊሳ ሓልውዋ ኢልዎም ይኸድ እሞ ሊሳ ብቐዳደ ማዕድያ ክትርኢ ከላ እቶም ንዓኣ ዝሕልው ወታደራት እንዳበልዑ እንዳሰተዩን ይዘናግዑ ከም ዘለው ትርኢ ኣብዚ እዋን እታ ቅድሚ ሕጂ ብምሸት ናብ ኣመፅያ ዝነበረት ጠንቋሊት እቶም ወታደራት ንኸይርእዋ ተጠንቂቓ ናብ ሊሳ ትመጽእ እሞ ነታ በርሚል ክተጽድፋ ከላ ወይ ወታደራት ዳተጓየዩ ነታ በርሚል ክሕዝዋ ይፍትኑ ይኹን እምበር እታ በርሚል ብናሃሪ ክትከድ ስለ ዝጀመረት ኣምሊጣትሎም ትኸድ እሞ ኣብ መጨረሽታ ኣብ ሓደ ገምገም ባሕሪ ምስ በፅሐት ማይ ሒዝዋ ደው ትብል እዛ በርሚል ናብ ዝገምገም ባሕሪ ምስ በፅሐት ኣጋጣሚ ኮይኑ ኣብቲ ከባቢ ዝፃወቱ ዝነበሩ ቆልዑ ይርእዋ እሞ ከፊቶም ክርእዋ ከለዉ ኣብ ውሽጢ ሓንቲ ምልክዕቲ ጎርዞ ከም ዘላ ይርእዩ ሽዑቶም ቆልዑ ሰንቢዶም ዳጎዩ ይኸዱ እሞ ሊሳ ምስ ወፀት ማይ ፀሚእዋ ስለ ዝነበረ ካብቲ ባሕሪ ክትሰቲ ትጅምር እዙይ ዝረኣያ ሓደ ቆልዓ ድማ እንታይ ክትኾን ዘለኺ እቲ ማይ ኮይ ስተን ጨዋማ እዩ ይብላ እሞ ሽዑ ሊሳ ናብቶም ቆልዑ ብምኻድ ኣጆኹም ኣይትፍርሑ ኣነ ልዕልቲ እየ ትብሎም እሞ እዞም ቆልዑ ሊሳ ሓቀኛ ልዕልቲ ስለ ዝመሰለቶም ናብ ቤተ መንግስቲ ሒዞማ ይኸዱ ሊሳ ናብቲ ቤተ መንግስቲ ክትበፅሕ ከላ ኣብቲ ቤተ መንግስቲ ሓደ ውድድር ተዳልዩ ስለ ዝነበረ ሳቤር ምስ መዘናታቱ ይገጥም እሞ ኣብዚ ውድድር ስለ ዝተዓወተ ኣቦኡ እንዳሸለሞ ንርኢ
اتنقوس نودون لقول سافير كشل مخلو حجز ودي أو كل نجر عوت مخان كارجاجيت كالخا دحر حجن أخذ ترفك مرعات رحية صباح شوعات دك نقوس نبز بيت منجس سلزمسا كابتن شوعاتنا أخذ خونك كحنت ختمرز إخاي ولمو سافير أبيوتو كم لي سايلا أسنيفاتو تفلت قوان نستيت قات إماتو سلزي تفلت حجون بلبو نليسان خراكب دات مني نبو تسنابيتو ويخد سافير كخد كلو جوز حسابات تأكيوم يفانو وسلز نورو ليساون خري أدليا نفتم هزب تحوس مو يخون مبار سلز دونكويت سافير كي رأيا حدي جوان داخدن ريو نصبحيتو لقول سافير زمرعول لمعالتي أكل سلزلو كاوز تفلالي كتماتات شوعات تلولات نابزا ختماي مسامو نزي بروغرام نمدلاو عبت بيت منجست سرحتنياتات سلز وحدا حدش سرحتنياتات نخوزرو يوسنو عبز اوان اتات انقواليت نابليسا بممسا كابز تبالت عدل كترخبيت خيلن نابت بيت منجستي سرحتنيا مسيل كأتو تبلامو ليسا نابت سرحتنياتات زمرز نورو دب مخاد نساون نخت مرز كتفتن كلا عدلنيا خوينا نساون كنفر عندك أنستيو تماريطا سرحتنيا خوينا نختقلقلنا وشت تأتو بتحدد ما لقول سافير ناي ليسا هالوات كتصار خلو ليسا كم استفقت يرقاقص امو شعو سافير نليسا أسر رايلو زمخوروت منيستر سلزخونا عزي حريقو بخلو كنكسو خبل كلو ات منيستر بجاقا محارن اندابردات محسنة حانت عدل نخوي حتو عبز اوان عديون لقول سافير تمسمو اتو وددر زقبرو لساعات سلزا أخلا ناوشت آتيون خمرز كتنوغرو خلا سافير جن عم جمريان ليسا خيدك رخوا أي بموال نابت ليسا تنوغرو لكبابي خد سافير نابت خباب بتحونا حدا عبي سبقاي بزعبا ليسا كحتون كلو اتوم سبقاي ليسا كابز خباب تأفئا كم زخدتن كابتا اوان ندحار ترأيها سلزي تفلت من هربات مويتا خدكون كم تخيلي حبرو لمو سافير لبو تسيرو أزوي حزينو نريو عبت بيت منجست دما اذن شوعات تدق نقوس تأكيبان درار نخبلعا نلوء سافير دا تصبيو نرئي عبز اوان هندبت شاقاويت نابت بيت منجستي اتوامو اذن ايز بيت منجستي ناي سرحتنياتات حلافي نتن سرحتنياتات نخولن شاقاويت وصأن كبلن كلو اتا سرحتنيا مسيلا نابز بيت منجست اتيا زلاليسا تحابي آنا مناي لوء سافير كفل بمئتاو كتريقوت فتن عبز اوان ليسا لوء سافير ابوتو كمزي اللي تستبهلمو عبز بيت منجستي صبو منفس كسقون حسل لزدليت أبتخفلي عمبا خطقمت جمر دعريد تصانحيت لقول سافير نابز كفلك مزخلو أبز خفلي عمبا يركب مو شعو لقول سافير كم تيك تقبر تخيل لي سايا بموال أبزي تحابي أكم زلا ترديئو كدالي جمر أما درجتها لقول سافير أبتز تحاوقتون لي ساير خوامو دس بزبل ملكعو ناو أقريو كعلي خلو أمونغو أزي حريقة كلاي تقربني صباح مساخاز مرعواشو عتدك نقوسكو بزبيت منقستي ينزلوا تبلو نسدما وحق خيخي شو عتدك نقوسو بزبيت منقستي ينزلوا يخون مبار أنا كمرعوت زدل نيرة لو ما عنتون تمرعين كوعل نيرة إيه نعاف خدل كبلية تناي وددر معالتنا ويحيي بلامو كلت يوم أحكنيا فقر وديقوم لا تقرارون رئي نصبحيتو لقول سافير بسترخبلو عبت بيت منجستي اتوددر نخجمر دا تدالون رئي نابزو وددر ليسا لقلت مسيلات تالي لازقاتوت كتكون كلا كلن دقو نقوس نخوادا دراي دالو امو اتوددر زرس حشحان محساب مخاني نقرن عبز اوان اتن دق نقوس نايقزا سرح سريحين سلزي فلتا عزين حرق امو كامون قان تحانتي كومزي عين سرح سرحي كئلن بموال نتستأكب شحانة ودقو قديما شحانة أحاد إباز ودقات نايزو وددر تعواتي تخون كتكون كلا كامون قوزن تودادرتي اتحانتوون نزو وددر صليقاتو كالباس حيتات ودق امو تنز ترفا دق نقوس داتت انقاق حاسواي فتنا ليسا جن كنت عين السراحة تندا سرحة سلز عبيد ولا حدا كي مثلا موزحتو شحانة حاسبات ود امو امو جن حانت استسبرت شحانة تركب كابتا اوان ندحار ليسا شحان اندام تسأت كتحاسو كتفتن كلا هاي كم زخونة بعد اندا تسبري ربشا ازو يزر اي سافير انتا يخويني لو تشاقيلو ناب اقري وكريئو خلو اتا نقستنا وقوم بمقراب ازا قوال نعخات خوون قوالي كونتن كم تتري ازلخا استرقمت اللي زخونة يانز شحانتات سورو زلاتو لمو ازو يسمعت ليسا عزي حزينة دابخيت وطيات خد ليسا كابز بيت منقستن سوصات قتيلا نابت بحر زخدت كتكون كلا نفس قتلت يا كتفتصم حسيباني را
أمونغو كن حدا سبعي نابعي مزمو نمنتا أخي خمزي عينت حماق حساب تحاسب زلخي لول سابيركو أزو إذا فكركي نعخي يصبزلو يبلا بتحدى دما كلهم هزبي لول سابير زمرعول معالت لهم عنتم خوانو سلز فلتو نابت بيتا منغستي مزمو ليسا نساون كم كلهم سبات من النتان خيت فلت قصة تشفينا دقاتوت نريئة لول سابير نستامس ليسات النحان حزن برت قوال نخمر عيو تداري زلو أبز أوان لسانا أم بمخات أنا دود درس تسعركو شحانة سلسة سبرن إيو شحانة دما بستفال عليه مخنيات كسبر يخيل يوتولو مو بدحريقو شحانة الإعلانة مريت بمدرباي كمزيلو كسبر يخيل يو فنصحصح خيبة لازي سبرقن اندحر بدايما تتقوريتو إيو بموال أو إيد منحان حتازنا دايما تريقو مو لول سافير كاب إيرتان ختمر عو تدالي زلال إلتي نا إيد قلبي توتيكم كروخلو اتشحانة يسبر بزي مخنيات دما أتني لساس سبرا شحنة بناي ذا لقلت شرحنتون كلن كم سخونة يرد أمو عمت الرشتا لقول سافير مثل لسان خمر عيوسن أبناي فيلمنا ناي مترشتا ترقيت دما لقول سافير مثل لسان خمر عيو خلو كلهم توم هزب تحويسهم نزمر عداس انبلو دار أنا فيلمنا تودا فتوات تخاطات تزا channel نايلون فيلم كمير إخما تفتي خما لايك شير سبسكرايب موال كي ترسعو أو قصالي بخالي فيلم كسام دراخة تناي كنو لاي